تیار ہونے کا درست طریقہ۔ اوندا صحیح طریقہ اے ہے کہ جیویں میں ستا پیا نا، بندہ نندر اچوں جیڑھے ویلے جاڳدے تے یکدم اوکوں کھڑا تھی کے ٻاہر نہیں ونڄݨا چاہیدا۔ پہلے ایویں اٹھے، سدھا نہیں اٹھݨا۔ جی جی۔ او کمر اچ ول بندے دے درد تھی ویندے، شکایت پیدا تھی ویندی ہے۔ اچھا، ٹھیک۔ اٹھݨے بالکل اپݨے طریقے نال، ایں پسیلواں تھی کے۔ اچھا، پاسے بھرواں۔ جی جی۔ تے ایویں کھڑا تھیوے، اے ایں۔ اچھا، ایویں ٻاہوے ذرا جھٹ۔ جی۔ سکون کرے۔ یعنی جھٹ کتنی دیر ہونی چاہیے؟ جھٹ یعنی کہ 2 منٹ، 3 منٹ، جیڑھا باڈی دے وچ بندہ ستا پیا ہوندے نا، جی جی، دوران خون جیڑھا ہوندے نا، او اپݨی روانگی ہر شے دے وچ آ ونڄے ہوندے۔ جی جی۔ ول بندہ اوں توں بعد جیڑھا نا ذرا ٻاہسی، سکون کریسی، ول اوں توں بعد کھڑا تھیوے۔ اگر باتھ روم ونڄݨا چاہندے۔ اچھا، ٹھیک، جی جی۔ اگر کہیں بندے نے سݙ مار ݙتے یا کوئی دروازہ کھولݨ ونڄݨے، کوئی گݙی آئی کھڑی ہے، یکدم بندہ بھڄ نہ پوے، ایندے نال بندے کوں خطرات ہوندے۔ خطرات، چھال، ہاں جی۔ بندہ ڈھے سڳدے۔ نندر دی کیفیت ہوندی ہے، خون اپݨی اوندے وچ گردش، جی، بالکل۔ لیکن ول وی اٹھے بڑے ایں طریقے نال، بھئی سکون ماحول نال اٹھی کے ول بندہ ویندے۔ باتھ روم استعمال کرے ونڄ کے، اتھے کر وی بندہ جے ویلے اتھوں کر ویسی نا، 2 منٹ، 3 منٹ جاڳدا پئے، ول باتھ روم وچ ویسی، اوکوں کوئی مسئلہ نہیں آندا۔ دروازہ کھولݨے، کہیں دوست کوں ملݨے، کوئی ایہو جہی ڳالھ نہیں بݨدی۔ تے انہاں چیزاں وچ زیادہ احتیاط کرݨا چاہیدا ہے۔ تے اگر ݙیکھو، ٻئی تہاکوں ہک ڳالھ ایندی ݙس ݙیواں۔ جی، جی، کہ مزید۔ اگر کوئی بندہ ایویں یکدم کھڑا تھیندے نا، اے زیادہ تر شکایت اڄ کل آندیاں پئین کمر دے درد۔ اچھا۔ اوندا وی میں تہاکوں ہک علاج ݙس ݙینداں۔ جیندی کمر اچ درد ہووے، اوندا علاج اے ہے کہ او تاں ہک سمے سدھا۔ جی، جی۔ چارپائی تے نہیں سمݨا۔ پھٹے تے، یعنی او یہ پھٹے تے فرش ہووے۔ فرش تے سمے، تلے کوئی نرم بسترا وچھا کے اوندے اتے سم پوے۔ کوشش کرے سدھا سمے۔ اوں توں بعد ہے کہ اگر ہن سردیاں، اوندے وچ اوندا علاج ہے کہ دیسی انڈے ہوون، دیسی مرغی دے۔ اچھا۔ او پہلے شروع کرݨے ہک انڈا دودھ دے وچ سٹ کے اوکوں ابال کے نا، جیویں دودھ ابلدا پیا اوندے وچ انڈا سٹ ݙیوے۔ جی، جی۔ ول اوں توں بعد جیڑھا ہے نا، او بیٹا بات سنو ذرا، بات ہو رہی ہے۔ جیڑھا ہے نا، اوندے وچ انڈا سٹ کے، حسب ذائقہ سنگری مصری سٹ گھنے یا چینی سٹ گھنے، شکر مٹھاس واسطے۔ گھنے، جیڑھا وی اوندا دل کرے، ماکھی سٹ گھنے۔ جی، جی۔ او پی کے تے چہل قدمی جیویں بندہ کریندے یا نماز پڑھ گھندے، اوں توں بعد سم پوندے۔ انشاءاللہ تعالیٰ او کوئی ہک مہینہ استعمال کرے، اچھا۔ زندگی وچ کمر دا درد نہ تھی۔ اے کتنا، یعنی روزانہ استعمال کرݨا ہے؟ روزانہ۔ اچھا جی۔ روزانہ شام کوں۔ کھاݨا کھاوݨ کوں بعد؟ کھاݨا کھاوݨ توں بعد۔ سمݨ کوں پہلے وہ؟ سمݨ توں پہلے۔ اے تاں ٹھیک، ٹھیک۔ مزید کوئی اس چیز دے بارے وی ݙس چھوڑو، چلو۔ مزید کوئی ڳالھ؟ کوئی حکمت، یعنی مزید کیویں صحت دے بارے کوئی چیز، تہاݙا کوئی پیغام ہووے؟ صحت دے بارے اے کہ جیویں اڄ کل اے نمک مرچ، ہائی بریڈ مرچاں آئیاں ودیاں، کوئی سلھاں پیہ پیہ کے سٹی پئے، رتی مرچ کولوں تاں پرہیز کرو۔ اچھا۔ صرف کالی مرچ۔ کالی مرچ استعمال کرو۔ او صحت واسطے بہتر ہے۔ صحت واسطے بہتر ہے۔ اور آئل استعمال کرو، او صحت واسطے بہتر ہے۔ گھیو گھٹ استعمال کرو، اے جیڑھے برگر، سموسے، پکوڑے، سلاد وغیرہ اے چیزاں۔ ہاں، اے جیڑھے ہن نا، جیڑھیاں سموسے پکوڑے نے، اے چیزاں تلے ہوئے صحیح چیزاں نہیں۔ سلاد زیادہ توں زیادہ استعمال کرو، سبزیاں استعمال کرو، فروٹ استعمال کرو، اے صحت انشاءاللہ ایندے نال اچھی رہ ویسی۔ ماشاءاللہ جی، بہت پیاری ڳالھ ݙسی ہے، ماشاءاللہ جناب، بہت بہت شکریہ جناب، اس صحت دے بارے تساں، شکریہ۔